ڇو؟ ڪاڏي ٿو وڃين؟ شادي تي ٿو وڃان. اڙي هيڏي ڇڏ مان کي يار. ابا شادي کي ڇڏ، مان چوان ٿو هيڏي ڇا ٿو ڪرڻ وڃي؟ اڙي بابا هيڏي باٿ روم آ نه. ها ها. پوء اها ڪندين؟ باقي ڇا ڪندم؟ اڄ نه ڪر. ڇو وا اڄ ڇو نه ڪيان؟ نه وڃ، مان چوان هيڏي. ڇو ڀلا هيڏي بم بم آ ڇا؟ بم هيڏي ڦاٽڻ وارو آ. ڪاٿي؟ پيٽ ۾. اڙي مار پوي، ڇڏيس يار، باقي ڊيوٽي تي وڃڻو آ يار، ڇڏيس سائين. منهنجي ڳالهه ته ٻڌ نه، مان چوان ٿو اڄ منهنجو پيٽ ٿورو خراب ٿي پيو آ، اوڙي کاڌا هئم ڇولا، هاڻي پيٽ منهنجو صفا اوڙا ٿا وڃن، مان نٿو بيهي سگهان. مان کي ته ڇڏيس نه، مان کي ڇو ڀلا ورتو؟ تون جهٽ کان پوء وڃ. ڳالهه ٻڌ نه هڪڙو بابا، مان کي اين جي او جا آفيسر اچڻا آهن، جڳا بگا جو ڪم ٿو هلي بابا، ڳالهه مان ائين نه ڇڏيندومانء ڇريا. پهريون مان وڃان. اڙي بابا ڳالهه ڇريو آهي ڇا؟ پهرين پوء. پهرين پهرين پي ڇريا ڀيڻ. مان ته ٻڌاء او ڀاء هيڏي هيڏي. اڙي اڙي ڇڏيس، منهنجو اڙي منهنجو ڪم خراب ٿي ويندو، تون يار سمجهين ڇو نٿو؟ منهنجي ڳالهه ٻڌ، تون سڀاڻي مان کان ٻه ٽائيم وٺجانء، تون ٽي ٽائيم ويهجانء، سڄو ڏينهن ويهجانء، اڄوڪو ڏينهن مان کي ڇڏ. اڙي بابا تون منهنجي ڳچي ۾ ڇو لڳو آهين ڇريا؟ تون ڪاڏي ويندين؟ پهريون مان آيو آهيان نه. پهريون تون آيو آهين، پر پهريون مان کي زور گهڻو آهي نه. تون اڙي زور گهڻو آهي ته مان کي هيڏي تڪ هٿ ٿو ٻڌانء، اڄوڪو ڏينهن مان کي ڇڏ. اڙي بابا ڇريو آهي ڇا؟ توکي اڳي اچ. تنهنجا ڳالهه ٻڌ. ڇڏيس نه ڇريا ڀيڻ. تنهنجا ٽوڪن مان وٺان ٿو. ٽوڪن تون ڪيئن وٺندين ڇريا؟ مان کي آڱوٺو هڻڻو آهي اتي، آڱوٺو ڇريا. مان پير هڻندومانس. اڙي تون پير نه هڻيس نه ڇريا، تون منهنجو وڃائيندين يا ڪم کي ڀلا؟ هيڏي ڳالهه ٻڌ نه، جيڪو به تنهنجو ڪم آهي، گهر جو ڪم ڪار جيڪو به اٿئي مان ڪندم، هيڏي مان کي ڇڏ ڇڙو مان. اڙي بابا ڳالهه ٻڌ نه يار، منهنجو اتي آڱوٺو هڻندا نه ڇريا. پهرين تون پوء آهيان، پوء 5 منٽ ابا آئي. اڙي مان کي ته ڇڏ نه ڇريا. تون پوء وڃجانء نه. هيڏي مان. ڳالهه ٻڌ بابا. مون سان ايمرجنسي آ، منهنجو ڪم خراب ٿو ٿئي. ڇا کاڌو ٿي قرآن مار پوي؟ ڇولا کاڌم، الائي پراڻي دال هئي، هاڻي بس ڪم خراب ٿي. بيماري شيون کائيندا آهيو. پهرين ته پوء آهيان، پوء ناهي. اڙي ڇڏ بابا. هيڏي هٿ ٿي بابا، هيڏي هي منهنجي هٿن کي ڏس، مون سان ايمرجنسي آ، ٻانهن ٿو ٻڌايان، اڄوڪو ڏينهن نه وڃ. اڙي مان هن تي موٽي پئي چاهيان ڇريا. 10 منٽ کان پوء تون وڃ. اڙي هيڏي بابا ڪم خراب ٿو ٿئي ڀائي. او ڀائي هيڏي، اڙي هيڏي. ابا هلي آ، هاڻي نڪري آ. اڙي با هاڻي ڪم کي ڇڏي پوء وڃجانء نه بابا، مان کي زور پئي صفا ايمرجنسي آ. هاڻي هيڏي محمد علي هيڏي نڪري آ، ڪاڏي وڃان؟ هيڏي نلڪو آ نه هڪڙي، هيڏي باٿ روم هجي ها ته بس. هاڻي هيڏي نلڪي ۾ ڪيئن ڪن؟ اڙي او خدا جي مار، پوء اندر ڪلام ڇو ٿو چوين؟ هيڏي او نڀاڳا، ڪلامن کي ڇڏ. او سڄڻ پيارو ٿي توکي مان، اڙي توکي گاني کان سوا نه ايندو آ ته مان هتي گانا وڄايان ٿو بيٺو، منهنجا نٿو ٻڌين پيو تون؟ اڙي هيڏي او با، ڇا ڪيان هيڏي؟ اڙي تنهنجا ٻار مان کيڏائيندم، تنهنجي ٻارن کي شيء وٺي ڏيندم. الا هيڏي اڌو نه آهي، نڪري آ. 2 منٽ مان ڪاڏي وڃان؟ ها 2 منٽ ڪاڏي وڃان؟ هتي هڪڙو منٽ نٿو بيهي سگهان مان هاڻي. مٿي چڙهه وڪڙ، مٿي چڙهه، مٿي. او با، او محمد علي، صفا صفا مان ٿڪي پيو آهيان، اڙي نٿو بيهي سگهان هاڻي. او با، اڙي ڪم خراب ٿي ويندو. او با، اڙي سهڻي سان ياري هلي ٿي، هيڏي هلي ڇا هلي ٿو؟ او با، اڙي ڪم خراب ٿيندو، اوڏي باغا ڪير ڌوئندو؟ هٿ ٿو ٻڌائي، جيئن تون چئو مان ڪندومانء، تنهنجي ٻارن کي شيون وٺي ڏيان، مان تنهنجي ٻارن کي کيڏايان، جيئن چئو گهر تنهنجي سودو وٺي ڏيندومانء. اڙي هيڏي نڀاڳا، مان سان صفا ايمرجنسي آ، منهنجو نئون جوڙو خراب ٿي ويندو. هيڏي ڪو هير قرآن ماري، توکي مان هٿ ٻڌان ٿو، چوان ٿو سڀاڻي سڄو ڏينهن تون وڃ هليو، اڄوڪو ڏينهن مان کي 5 منٽ ڇڏ ڇڙو. ڌوڙ پوي، اڌ ڪلاڪ مان مري ويندم هتي صفا منهنجا هاڻي برداشت نٿو ٿئي. هاڻي پئسا ڏيندومانء، نڪري آ، پئسا ڏيان ٿو، جيترا چيائين ڏيندومانء، مان کي ڇڙو 5 منٽ ڇڏ، 2 منٽ مان کي ڇڏ، جيڪي جيئن چئو مان ڪندم. ها جيئن تون چئو مان ڪندم، نڪري آ ڇڙو. باهه لڳي سو به ڏيانس ٿو، نڪران هيڏي جو ڪم خراب ٿي وڃي ته پوء ڪير ٿيندو. هلي آ، هلي آ، هلي آ، هل پري. ڪاڏي؟ وڃان نه اندر. يار ڳالهه ٻڌ نه. نه بيهه بيهڻ جو ٽيم ناهي. بيهڻ جي ڳالهه ناهي. ٻڌڻ جو ٽيم ناهي اڙي. 500 رپيا ڏي نه بابا، تون ٻولي ڪيو آ. موٽان ڏيان ٿو. موٽان ڪيئن چريا؟ اڙي هيڏي بابا ڏيان ٿو موٽا ڏي بابا هاڻي ڳالهه ٻڌ مڙس جي زبان هوندو آهي نه ٻڌڻ جهڙو مان نه آهيان اڙي ٻڌڻ جهڙو نه آهيان مان ٺيڪ آهي بابا اڙي هيڏي موٽ اڙي اوئي اوئي اڙي مان پهريون دفعو آهي اڃا مان اڌ ڪري آيو آهيان ڇڙيا اڌ ڪري مان ڏي سڄو سنڀالي ڪجان تون مان کي ٽي ڏينهن مکي نه اڌ ڪلاڪ ليٽ آ چيو مان اڙي هيڏي 500 روپيا ڏي نه ته وري ائين. قرآن مارئي مان کي 500 روپيا هاڻي کيسي ۾ آهن جو ڏي ٿي هتي توکي ڏيان. نڀاڳا جهٽ مان کي وڃڻ ڏي مان پيٽ ٺاريان ڪجهه هلڪو ٿيان ته پوء توکي ڪنهن کان وٺي ڏيان ته ڌوڙ وجهائي ٿو هن منهن ۾. علي هي منهنجو جوڙو خراب ٿيندو. هي منهنجو نئون جوڙو خراب ٿيندو مان لڳي ٿو ڪاڏي وڃان. ٻي به ناهي نه مان هيڏي نلڪي ڏي وجهائي ناهي نه هيڏي هجي ها ته مڙئي ٽيم ڪڍان ها نه. ڪاڏي هتي شهر ۾ جهنگ به ناهي نه ڪونهي. ڌپ ٿيندي، ڪن ٿيندو، سڄي شهر ۾ بدنام ٿيندم. هڪ ته مون کي گهر واري ناهي، ڪپڙا ڪير ٿيندو. او ڇورا! او نڀاڳا! هڙي نڪري آ هيڏي، مان چوانء ٿو سڀاڻي توکي سڄو ڏينهن ويجهائي نه. اڙي اڌ ڪلاڪ جو ناهي مان کي ايترو مان کي پريشر ناهي جهلڻ جهڙو اڙي. مان دال کاڌي آ چوانء ٿو ڇولا کاڌا آهن پريشر صفا چڙهي ويو آ. هاڻي مان مران ٿو. هاڻي مران ٿو مان. وڃان ٿو ڙي اڙي وڃين ٿو ڙي اڙي پئسا ڏيندومانء نڪري آ وڃين ٿو اڙي 500 ڏيندومانء او ڇڙا 500 ڏيندومانء اڙي هلي آ. ها ڇا ڌپ ڇا جو آ؟ ڇا جا؟ 500 روپيا ڏي نه هاڻي. 500 روپيا ڇا جا؟ هي ڇا ڌپ ڇا جو آ؟ او هيڏي پاڙي ۾ شادي آ مان هن سينٽ آئي آ نه اها خوشبو اچي. سينٽ جي خوشبو نه. لعنت ته پوي هيڏي سڀ ڪجهه ٿي ويو. ڪاڏي؟ هيڏي. اي خدا جي ڪا ٻاهر پئي ڀڻا هي تون ڌوڙ ڪري ڇڏيو آ. مان ڪيو آ. باقي مان ڪيو آ. سڀ ڪجهه تو ڪيو آ. اڙي مان چوانء پيو 500 ڏي ته پنهنجو بچاء 500 ڏي 500 ڏي هاڻي 1000 ڏي. 1000 ڇا جو؟ هي ڌوئيندو ڪير؟ اي ڌوئيندو ڇا مان ڌوئيندو ڇا؟ بس تون ڪرايو آ نه ڪن هاڻي سرف صابڻ جا پئسا ڏي نه. اڳ ۾ ته مان ويو نه چريا. مان ويو آ هيڏي نه ڪنهن علاج کي ڏسو ٿا نه ڪنهن منت کي ٻانهن ٻڌيون مان. بيگاري ۾ ڌوئي آ. بيگاري ۾ پهرين پيو مان هيڏي. ماڻهو ڪو وقت ڏسندو آ، ياري ڏسندو آ، دوستي ڏسندو آ، اهڙا ماڻهو. دوستي ڇا جو آ چريا؟ هاڻي ٺري پئي نه، هاڻي مان جا ڪپڙا به وڃائجي آ جوڙو. ڪاڏي؟ ڇا ڪيان اندر؟ هاڻي خالي ڪهڙي ڪم جي آ، هيڏي خالي ٿي ويو سڀ ڪجهه. ڌوڙ پوي منهن ۾، هاڻي هيڏي وڃڻ جي ضرورت ناهي. هاء، هاڻي، هاڻي هيڏي ناهي ضرورت. هاڻي هيڏي ضرورت آ، هيڏو موٽر کي هلائيس، ڏس بجلي آهي. او اهو ڪو سرف جي پڙي به آني ڏي. لعنت پوي پوء ڏيانء ٿو پئسا 10 رپيا اڙي. اي بس هاڻي ڇا ٿيندو، جيڪو ٿيڻو هو ٿي ويو. نڀاڳي کي علاج ڪيامانس، منتون ڪيومانس، اڙي 500 ڏيانء ٿو، منهنجا ڪپڙا جوڙو وڃائجي ٿو، بدنامي الڳ آ، ملڪ ۾ ڌپ ٿي وئي جاڏي ڪاڏي. ماڻهو ڇا چوندا، هيڏا سارا ڏاڙهي سان نڀاڳو ماڻهو ٿورو 2 منٽ ۾ نڪري اچي ها ته ڇا ٿئي ها. او مڪرم لا هلاء موٽر هاڻي هيڏي اچ مهٽ ڌو هيڏي آ کڻي آ برش وڏو رنگ وارو برش کڻي آ. هو گيا.